سلام سلام كورات تقطعتلتي نايوينيتو كما يلخم أنا قد حني እግዚአብሔር مسكن كم تعاني سلام زلخو دما سلام كتكونو ناي كل جزء تمنيتين تسبينيو باركس كورات تقطعتلتي نزا channel حدش تزخونكم سبسكرايب كيركم دول ملكت بمسعان بيتساوكن يخم بيتساو دما نأتهبوني حبريتا أزي زمسكن نقصال دما وقوني كوينكم نخطبارات عني بتحتلنا لباكم كورات غاتاتلتي مباركس ناي لما عندي فيديو دما بزعوا ناس أبوتا أو كتما ورؤيو كخون أو كتما ورو أو زحلفون أمسي أنيرة أو حرشا خلت قمت ألو بوتا 140 كارين حيزة مس أنيرة ناي لما عندي دما ياو أو كتما ورؤيو أو كتما ورو خوينو أو حرشا أو 7 كاري أو دنقولو 7 كاري إلنا نصوعو 140 كاري أيو إذا جزا كمتي أو فيديو تريو زلخم سروح النيو زي تسرح دما النيو أيو واقو دما يو دحانيو مخنياتو بوتا جزيخا مستو بوتا النيو مستي حزي بس حيو زلو أو حيت مسارحي أقاماميتكا صبو بوتا أيو زبل قمتني أني أنا كي تحالفكم زابوتا كي تحالفكم كورات غتاتلتي ناو أكبلكم كما إيان تأيادما ناو أكبلكم إيه بوتا زركبلو أو كتما وأرخوينو أو 7 كاري إيو أو 7 كاري دنقولو خوينسي 7 كاري أنا هالزي صوع تبوتا تشوت جن 140 كاري إياه أو زي ألبي لكم حزنيكم أو دنقولو خوينو 7 كاري أنا هاله فولي بوتو زي صوع بوتا أو كتما ورو إتزي شوت جزا جن 140 كاري إيو 140 كاري سالون مس مدقسي تسريح إيو تتناقيقو سالون مس مدقسي تسريحو زي تتناقيق إيو كشنن شنتي بيتن دما تسرحو جن دما قرقرو زيت قطم ايو جنا قرقرو هيتخدنن قبي تعصي ايو جن دما تايترفو بر جن هيتقطمولي بري يتقطمولي شاور كشنن شنتي بيت دما من دقت نديقو ايو جن قرقرو ايتوقعن جنا ايو زلو قبي تعصيو بري ترفو نزا جزازيا تجازو زدلكم دما 0910 7 4 ወይ ድማ በፌስቡክ ገጽ ድማ ዳናይት አብርሃ ትባል ረኸቡ ዋይኹም በጣም ጽፍፍ ዝበለ ተአማንነት ዘለዎ ሓበሬታታት እያ ሒዛ ትመጽእ ዝሓፍትና እና ብኡ ረኸቡ ዋይኹም እዛ ቦታ ግን ኣብ ከተማ ውቕሮ ኮይኑ ኣብ ደንጎሎ 7 ካሬ ፍሉሽሙ መፀውዒኡ እዩ 7 ካሬ እምበይ እታ ትሽወጥ ገዛ ግን 140 ካሬ ገዛ እያ ሳሎን ምስ መደቀሲያ ኮምፕሊት ዝተሰርሐ እዩ ግቢ ተዓፅዩ ቆርቆሮ ዘይተኸደነ ሽንቲ ቤትን ክሽንን ድማ እኒአዎ እቲ ግቢ ዝተዓፀወ ድማ ዓውይ በር ግን ገና እዩ ብሓደ ገጽ እውን ክልተ ኸላስ ገለ ይተርፎ እዩ ዋጋ ናይዛ ገዛ እዚኣ ድማ 3.3 ውስን ድርድር ኣለዎ ኢላላ ብጣዕሚ ቆንጆ ቦታ እዩ ከም ከማይ ማለት እዩ ንስኹም ከከም ታሽምሆን ግን ከም ከማይ ግን 3.3 እሞ ከዓ ገዛ ስሩሕ እኒአዎ በሪ ቃርዮ በቃ ከም ቃዕምኻ ጌርካ ትነብረሉ እዩ ኢለ ይሓስብ ምክንያቱ ኣብዚ ሕዚ ግዜ ቦታ 1.2 1.5 1.8 ኣለው ቦታ ከከም ታይሽምኡ ከከም ካሪኦ ማለት 140 ካሬ ኣብዝሓ 1.6 نتحت يوم زلوا أما قال جل تخوينه ما حدا نتوي شو ما تسكاو كل التنتوي يوز الشوات زلوا ناس أبوتا ما دتيو
ኣብ ከተማ ውቅሮ ግን ንምበል ካልኣይ ግዜ እየ ዘምፅእ ዘለኹ ብጣዕሚ ርካሽ እዩ እኒኦ ብጣዕሚ ፅቡቅ እዩ እኒኦ ማለት እዩ ምክንያቱ እዚ ዘበለኒ ግን እቱ መሳርሒ ናውቲ ኣበይ በፂሑ እኒኦ ንኣብነት ሓንቲ 140 ካሬ ገዛ 1.3 ገዚእኻ እሞ ካብኡ ክልተ ዕፅፊ ተዘይተጋግየ በቃ ክልተ ዕፅፊሲ ክውድእ እዩ እና ምስቲ መሳርሒ በፂሕዎ ዘለዎ ሙሉእ ልሙሉእ ቤላ ገዛ ለተሰርሐ እኳ ተዘይኮይነ ስሩሕ ዘለዎ 3.5 ክርከብ ተለ ግን የውህበኒ እዩ ክብለኩም ይፈቲ ክብራት ተኸታተልተይ ሕፅር ምጥን ዝበለት ቪድዮ እየ ሒዘ መፅየ ሎማዓንቲ ክትፈትዋ ድማ ተስፋ ይገብር ነዛ ቪድዮ ድማ ላይክ ጌርኩም ጀምርዋ ኢኹም ላይክ እንድሕር ጌርኩም ኮይንኩም ዩቲዩብ ባዕሉ ናብ ብዙሓት ሰባት ስለ ዘካፍሎ ብኡ መጠን ኣነ ቻናለይ ይዓቢ ንስኻትኩም ድማ ዝደለኽምዎ ነገር ብቕልጡፍ በኖቲፊኬሽን ይመፀኩም ማለት እዩ ክብራት ተኸታተልቲ እዚኣ ትመስል ነይራ ቪድዮይ ካልእ ቪድዮ ሒዘ ክሳብ ዝመፅእ ሰናዩ ሰናይ ቅንያት ይኹነልኩም